سلام كميك أنيخاتكمن كأنيخاتكنن كبراتن كبرانن تختاتل تزامدب كم تعاني سلام زقنقو كلاتكمون سلام كأنيخم كتكونو من يوتيو نلومي دهاي حربنيا حزمس يزلقو أب فلما عسرق في الزمن نايستسوه حربنيا بو دقيات محراي زبهال إرتراو حربنيا دقيات محراي أب كباب عد قيح أبا سلاما بستبهالة بوتات وليدو أبوون عبيو حدا خابتم انبن مجزات بمبال أنصار مجزات طاليان زموكوتو جيغانو إرتراويانيو نسو أسرتي أنصار طاليان بجيجننتنا تواجه أب عودو استسوى دقيات بهتا حاقو سابات مرتختلو نتي بكل مأزن إرترا تبارع زنبرة برتاو تقاومو زغزل حربنيايو طاليان بحربنيا دقيات محراي دقاس آنه نخد حازن تتحيزو نابدسيت نخرا بسكاقي نخمو قاحن بوزحات سليت دك أبات بموفر كحزو فتنة بوزح جزي كم متصوري والتهدرات طاليان كوانتم لتا دحرايسي دقيات محراي أب إيطاليان دا ودغي أب نخرا دما تحيره دسيت نخرا حانتي كاب أكوبات دسيتات دهلا كوينا مفتر كازت اللي مقزلويا أبزا دسيت زيا ناي تحت مدري بقلريا زمسل زستسرح أبايت الله صبي باب رأس مخانو بوزح أير زياتون أشيون كوايدو نوارحن عمتاتن ندقايقون عقل غازة صببن تنفاسكا قرص زبلنيوم أبز دمايوم بوزحات حربنياتات إرتراوان بسنكي نناصرنت هاقروم بمكلاسوم تتحيزوم استحيرون زباسح دما أبتا دسيت بسنك محيور هيوتوم زحالفن حادثة تأثيرو ناب نخرا كيدو انتتباهيلو بقى مويتو مالتيوم دقيات محراي أب إيد جزاتي إيطالياوان مسودقة أورا بنايس قحاو موالدتو هزب تخبابي دما نعو سعيبو كم زغبلو قوزي موملوم اتا أورا بحاوز تقوزمت تتبهال نايك أنزا زي منقط من دما كمزي تبل نبرت محراي حوية أطفئهم خادو نامنا قرانا بكلاية شمت نمبر كونت أددا جزاتي حينخ في الديلكا خوينة زبات بعراية حينخ في الديلكا كوينة زبات بعراية والتهدرات طاليان كابنا خرا زخونة أسور كملت كم زي كل سلزفلتون اتم أسورات كالتفهم انت غيموتون ننوح اوان كالساقيوم كابز نبروم دليتن نتوم استحبوس أسورات حربنياتات معالتاوي نايشنتن ناينفاسن جزي بمبال كابتي ناي تحت مريت سيول أبايت بموسع أبقم ناي تادسيت نساعتات ناي عرفت جزي بحالوا يقبر لهم نوروم إذا فتسامي ناي معالتاوي تدقاقا متوريو خوينو كم لمود يفتسام نبرا إذن نخونه نتخونتات بيت محبوس كتصاروا زي كالون كونتات عير صلواز فتر اللومن تنفاس زحازرو من زنبورو حيالو حربنياتات دما أبتا دسيت هيوتم حلفة مقابرهم كساب حجبو الله أنا ون حدا جزي عدل رقيبة حدا معالتي ندسيت نخرا مسبز أخوان نقولتي حربنياتات أبو حقوتاتنا زحيارو لزنبورو ناي تحت مريت أبايت مسرعخو مجزأتاو حالي كساب كندي كانن أرمينن مخانو تقولي عترائني كابتا بيت محبوس رحق الكادما كساب ميت زبتصح أصرو زي هاسسن نايقالي اون أسما زرلون مقابرات حربنياتات أبو حقوتاتنا كساب حجبو الله نزون كيدا بس إحيون رؤية يوني دقيات محرايون كم كلاتهم بصوتو أبذا جهنم إساس زخونة دسيت نخرا بسنسلت ننوح اوان تحيرو نيريوم مسجز يجن مستوم استحيرو بصوتو خلالن نتم بب معالتو زسوو زنبور بصوتو خبرن نبور سلز نبره أبجزي نفاس موساد مسكم بعال علي محمد عثمان بوري زبهال حربنيا تلالي كلاتهم تم حربنيا تاتون ليلا نبورم اتم زحمون بسنك مأسرتي زسوو زنبورو بصوتو من النقبورو كابت بيت محبوس زملو طلق جباب بسلحتا يما يطون يعللو النبورو أمو داتاقا نفاس كوسلو مسوصو نتم حلوان نقتلو برد كمن طلوامن كمار خوامن وطن بموسع لحلحتي ناي حلوة معالت مرصو كم وطنهم دما أبتزكارو ناي برد ممنتال سرحيت قلب صوتهم ولا كوانتا تقتلو زبزحوغن نتم حلوة والتهدرات آليان بممراخ نتي بيت محبوس تقص أزروا نتم أبالات حلوة دما حيروام يخون بر نخرا دسيتكم مخانمتن نتبحري بخميها الجباب حنبيسومن
ጨዲዶምን ናብ ካልእ ውሕስ መሬት ክሰግሩ ሕርብት በሎም ነዚ ከምዚ ዓይነት ፀገም ዝፈትሑ ነቶም ሓርበኛታት ናብ ውሕስ ከባቢ ብዝተኻእለ መጠን ከብፅሕ ዝኽእልን ዝመርሕን ግን ኣብ መንጎኦም ሓደ ሓርበኛ ነበረ ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ተወሊዱ ዝዓብየን ንባሕርና ጽቡቕ ገይሩ ዝፈልጥን ወዲ ቀይሕ ባሕሪ ሓርበኛ እዚ ሓርበኛ እዚ ኣብ ታሪኽ ሓርበኛታት ኣቦታትና ጉልሕ ቦታ ዘለዎን ብሰባር ናኹራ ዝፍለጥ እዩ እዚ ውላድ ደንካልያ ዝኾነ ሓርበኛ ዓሊ መሐመድ ዑስማን ቦሪ ትንፋሱን ትንፋስ ብጾቱን ንምድሓን ሙሉእ ሓላፍነት ተሰኪሙ ነቶም ሓርበኛታት ብተራ ጀልባ ጽዒኑ ናብ ውሕስ ቦታ ክወስዶም ጸዓረ ኣንፈት ከዋኽብትን ንፋስን ካብቶም መክሮ ምጅላብ ኣብ ኣእምርኡ ስለ ዝሰፈረን ዋና ትባሕሪ እውን ብምንባሩን ንሓያሉ ካብቶም ሓርበኛታት ኣድሓኖም ብዘይ ኮምፓስ ብሶላ ድማ ብጸላም ንዓሰርተታት ኪሎሜተራት ተጓዕዙ ጸላእ እውን ይከታተሎም ስለ ዝነበረ ኣብ መወዳእታ ናይ ስርሒት ከዓ ምሕምባስ ወሳኒ ግደ ስለ ዝነበሮን ገለ ሓምቢሶም ዘይክእሉን ዝተሰነፉን ሓርበኛታት ግን ኣብ ጉዕዞኦም ዝተሰውኡ ነይሮም እዮም ደጋት ማሕራይ ድማ ሓደ ካብቶም ኣብ ዝፍጻመ ዝነበረ ሓርበኛ ኾነ እዚ ናይ ምምላጥ ስርሒት ኣብ 1899 ዓመተ ምህረት ማለት ድሕሪ 10 ዓመታት ምእዋጅ ኤርትራ ከም ግዝኣት ኢጣልያ ዝተፈጸመ ነበረ ነዚ ዝፈጸሙ ሓርበኛታት ድማ እዮም ሰበርቲ ናኹራ ብዝብል ናይ ጅግንነት ስም ክሳብ ሎሚ ታሪኾም ኣብ ሰነድ ሰፊሩ እንረኽቦ ነዚ ስርሒት እዚ ዝመርሐ ሓርበኛ ዑስማን ቦሪ ድማ ብሰባር ናኹራ ኣብ ቅድሚት ተሰሪዑ ዝርከብ ጅግና ኤርትራዊ እዩ ምናልባት ናይ ሰባር ናኹራ ሓርበኛ ዓሊ መሐመድ ዑስማን ቦሪ ዛንታ ጅግንነቱን ድሕረ ባይቱን ካልእ ግዜ ከነልዕሎ ኢና በቲ ኮይኑ በቲ ግን ሓያሎ ሓርበኛታት ካብታ ብሲኦል እትፍለጥ ቤት ማሕቡስ ደሴት ናኹራ ኣምሊጦም ምስ ተሰምዐ መግዛእቲ ጣልያን ዝሕዞን ዝጭብጦን ይጠፊእዎ ብዝተኻእሎ ካሃድኖም ድማ ጸዓረ ጎኒ ጎኒ እዚ ናይ መግዛእቲ ጣልያን ዳሃሳስ ሃድን ግን ህዝብና ነቶም ሓርበኛታት ደርፊ ኸውፅኣሎም ኣይተሸገረን በብኸባቢኡን በብቋንቁን ድማ ነንኻብ ከባቢኡ ዝወፅእ ሓርበኛ ሰባር ናኹራ ደርፍታት ኣውፅእሉ ንደጋት ማሕራይ ዝፈልጡ ደቂ ከባቢኡ ኸዓ ከም ዝኽብሉ ደርፊ ኣውፅእሉ ማሕራየ ማሕራየ ኣንታ ማሕራየ ማሕራየ ጨዲድዋ ኸደ ነቐላየ ጨዲድዋ ኸደ ነቐላየ ተባህለሉን ተዓለለሉን عدنا عدنا نكدموت كيا حلاويت نصنت ناي افريكا فوقيا بمسنقو انزرا داوي زنبيا كم حليب كم محار جزفتيا كم حليب كم محار جزفتيا كم جنة السماي كل زمنيا حدي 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 إريتريا شامي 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 من في عين ختمة من في عين ختمة من في عين ختمة كمن بالسبع القرمي ድሕሪ ምምላጥ ካብ ቤት ማሕዩር ደሴት ናኹራ ሓርበኛታት ኣብ መንጎ ህዝቦም ክነብሩ ከም ዘይክእሉ ርጉጽ እዩ ነይሩ ከመይሲ ወተሃደራት ጣልያን ብዝተዓስቡ ደቀባት እናተመርሑ ሓርበኛታት ንኸሃድኑን ዝኾነ ምእንቲ ናጽነቱ ዝተቓለሰ ካብ ሞት ከም ዘየምልጥ ከፍልጡን ምእንቲ ከሰራጥዩን ናብ መላእ ኤርትራ ናይ ሃድን ጉጅለታት ኣዋፈሩ ነዚ እውን በዓል ደጋት ማሕራይ ኣጸቢቖም ፈሊጦሞ ስለ ዝነበሩ ኣብ ኤርትራ ኮፍ ክብሉ ይመረጹን ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ኣብ ዘሎ ዶብ ኣብ ዝርከብ ስንጭሮታት እንሓንሳቡን ዶብ ተሳጊሮም ናብ መሬት ትግራይ ብምእታው ንበረኻታት ናይቲ ከባቢ ከም ደጀን ወይ መንጠሪ ባይታ ተጠቕሙሉ ኣንጻር መግዛእቲ ጣልያን ዝቃለሱ ሰዓብቲ እውን ኣጥረዩ እቲ ግዜ ከምዚ ሎሚ ብረት ብቐሊሉ ይርከብ ስለ ዘይነበረ ካብኣቶም ውሕዳት ጥራሕዮም ጥንታዊ ብረት ዝዓጥቁ ዝነበሩ ሓያሉ ካብ ሰዓብቶም ጉራዴ
سيفن والتاني عدكم زنبرة بزحمون أزيو حسل زنبرة نمجزات طاليان حاجي حيجو زوج صحيلي كونن انتاي دا كم تصورة إيرترا بفحوخ عاقيقون سويدون مسجزي ناس الناس الرجاجة إزي ببخبابيو بقداموت بحاجتاتنا زتفتنا ناي إمبن مجزات قالسون مسجزي إن عقوقن فلتاتن وهدتن أمونجو هزبنا إن عبين نبحد عب حيلي متسجاجر نيروم نزز فلت مجزات طاليان جن كاب حجزنا قوزبئي أحدرن ننزبل مسلا تقتلو نتوم أنصار مجزات طاليان دو زبولن زك علوسن زنبور حربنياتات أبع عدو من ناخده زلوم تريتن هابتن كبرسن كقاصلن كمون نزرخوبم كحيرن كقتلن غزي وسدن ጭካነ ናይ መግዛእቲ ጣልያን ዕቕ ዝበሎም ከም ደጊያት ማሕራይ ዝኣመሰሉ ጀጋኑ ብወገኖም ዋላ እኳ ብሓደ መሪሕነትን ኣልያን ኣብ ሓደ ኣይጠርነፉ በብኸባቢኦም ንመግዛእቲ ጣልያን ዘሰንብር ፍጻመታት ጅግንነት ካብ ምክያድ ግን ኣይተቆጠቡን እኒ ማሕራይ ዝነበሩዋ ጉጅለ ሓርበኛታት ካብ ከባቢታት ዶብ ኤርትራን ትግራይን እናተበገሰት ንመግዛእቲ ጣልያን ከተጥቅዕን ቅሳነት ከም ዝስእንን ክትገብር ጀመረት እንታይ እሞ ጸላኢኻ ብፈታዊኻ ገይሩ ይረኽበካ ከም ዝበሃል መግዛእቲ ጣልያን ንበዓል ደጊያት ማሕራይን ሰዓብቱን ሒዙ ንምድምሳሶምን ኣሰሮም ንምጥፋእን ነዛ ምስላ እዚኣ እዩ ተኸቲሎም ኣብ ኤርትራ ዝነበሩ ገዛእቲ ጣልያን ኣብቲ እዋን እቲ ምስ ንኢትዮጵያ ዝገዝእ ዝነበረ ሃፀይ ምኒልክን ናይ ትግራይ ራእስታቱን ርክብ ብምፍጣር ንበዓል ደጊያት ማሕራይ ንኽተሓዙ ብታሕቲ ታሕቲ ብስቱር ሰርሐ ይኹን እምበር ቀልጢፎም ክሕዝዎም ኣይከኣሉን ደጊያት ማሕራይን ብጾትን ከዓ ክሳብ 1906 ዓመተ ምህረት ንሸውዓተ ዓመታት ዝኣክል ኣንጻር መግዛእቲ ጣልያን መከቱ ደጊያት ማሕራይ ካብታ ካብ ቤት ማሕቡስ ደሴት ናኹራ ዝወጸላ 1899 ክሳብ 1906 ዓመተ ምህረት ንሸውዓተ ዓመታት ንብጾቱን ናመርሐ ንመግዛእቲ ጣልያን እሾኽ ኮኖ እቲ ናይ ምኒልክን ጣልያንን ንደጊያት ማሕራይን ጉጅልኡን መሓዝን ምድምሳስን ዝብል ግን ኣቦትኡ ነበረ ኣብ መወዳእታ ድማ ንጣልያን እታ ምስላ ሰመረትሉ ብመገዲ ሓደ ናይ ትግራይ ሹመኛ ደስታ ወዲ ራእሲ ስብሓት ዝተባህለ ንደጊያት ማሕራይ ከም ተሓባባሪኡ ብምምሳል ብምትላል ንሱን ብጾቱን ከም ዝተሓዙ ተገብረ ብቐጥታ ድማ ደጊያት ማሕራይን ካልኦት ሓርበኛታት ኤርትራውያንን ብሰንሰለት ተኣሲሮም ኣብ ኢድ ንጉስ ሽዋን ኢትዮጵያን ዝነበረ ምኒልክ ወደቑ ምኒልክ ከዓ ካብ ጣልያን ሓገዛት ብረትን ካልእን ረብሓታት ይረክብ ስለ ዝነበረ ነዞም ሓርበኛታት በጃ ብምግባር ኣሕቆቖም ጅግንነት በዓል ደጊያት ማሕራይን ጉጅልኡን ከዓ ኣብ 1906 ዓመተ ምህረት ብመስዋዕቶም ኣብቅዐ ይኹን እምበር ንጅግንነት በዓል ደጊያት ማሕራይን ብጾቱ ሓርበኛታትን በብኸባቢኦም ንጅግንነቶም ዝገልጽ ደርፊ ተደርፈሎምን ትብዓቶም ኣብ ብዙሕ ኩርናዕ ናይ ኤርትራ ተወርየን ሓያሉ ካልኦት ድማ ኣሰሮም ብምስዓብ ክሳብ ጣልያን ብመግዛእቲ እንግሊዝ ዝትካእ ንገዛእቲ ጣልያን ከም እሾኽ እናኾኑ የሳቒይዎ ነበሩ ኣብ መወዳእታ እውን ምስ ሰራዊት እንግሊዝ ብምዃን ኣንጻር መግዛእቲ ጣልያን ዝመከቱ ሓርበኛታት ነይሮም እዮም ብዙሓት ካብቶም ኣብ ትሕቲ ጣልያን ዝነበሩ ኤርትራውያን ዓሳክር እውን እንግሊዝ ናጽነትኩም ክህበኩም እየ ብምባል ኣብ እዋን ካልኣይ ኩናት ዓለም ወረቓቕቲ ኣብ ሰማያት ከረን ኣስመራን ካልእ ከባቢታት ኤርትራን በሽሓት ንዝቁጸሩ ኤርትራውያን ዓሳክር ስለ ዘእመነቶም እቶም ኤርትራውያን ኣብ ግዜ ኩናት ተገልቢጦም ንእንግሊዝ ብምድጋፍ ንጣልያን ዝወግኡን ከይተዋጉ ኢዶም ናብ ሰራዊት እንግሊዝ ዝሃቡን ነይሮም እዮም ይኹን እምበር ሰራዊት እንግሊዝ ቃሉ የኽበረን ምኽንያቱ ገዛኢ ስለ ዝኾነ እኳ ደኣ ንኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ እትይዋ እዚ እውን ንኤርትራውያን ኣሕረኖም እምበር ኣየመርክኾምን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣብዚ ከኣኽለና እዩ ካልእ ግዜ ድማ ከም ውዕለይ ናይ ካልኦት ሓርበኛታት ታሪክ ጅግንነት ሒዘልኩም ደበኽ ክብል እየ ኤፍረም ግዴ ሰሰናዩ ኣብዘዝ ዘለናዮ ንኹላትና ደሓንቀኒ እዩ